بسم اللہ الرحمن الرحیم. ریڈیو پاکستان تربت توار میڈیم و 584 کلو ہرد سرا پروگرام شنگو تالان کلکشان پروگرام امرائیہ منور شمع بیلی مہماندارو امرا اکبر میاں منی نیکی واہگ دروت سلام شمارا سربات. دعانت کے دائمہ جوڑ وش دراؤ سلامت باتیں وتی زندے تہائے چوڑیں گا میں چوڑیں سکی مگنداتے دائمہ گل باتیں شات باتیں زندے مراداں باتیں زندے بہارا باتیں. مردار گجدارو کا مروچی شنبہ روچین سال 2020 سے دسمبر ماہ مروچی 9 تاریخین تو امیرنگا اسٹوڈیو تہا گما تکنیکی کمکارو ہمکاری میں ہمبلو بیلیو ہمراہ ناصر محبوب بلوچ ڈیوٹی افیسرین تسکیر احمد نور وادی کے کارمستر حمید شاکر امکسو پشم اترا ای پروگرام گنو کی دابو رنگیا سمبائنگے جوہدا کنتی او امیرنگائی پروگرامانی نگرانی کنگائن تام اسٹیشن ڈائریکٹر حمید شاکر. وشت کنیں وتی امبلاں وتی بیلیا وتی بانکنگ وہاراں واج ہمبراتاں پروگرام کل کشان تھا امید کشین شما جوڑ وش دراؤ سلامت شمع شپا ہی منی گوستگ نوکیں زندی تہا پترتگے داخل بتگے گو نوکیں واہگاں گو نوکیں جذبگاں گو نوکیں لیکا وجوزگا نوکیں چمانی دیستگی واب دلانی داشتگی مرادو ارادگانی ہمراہیہ دعائن چمدام میں وڑا مروچی ہم پاکی آوند درگاہ کہ اللہ پاک میگش میں جذبگاں جوزگاں ہرادگاں واشتاں چمانی دیستگی واب دلانی داشتگی مرادو ہرادگاں میں جہدانی مز بروردہ مارا بدنتو سر بکن تامین سمامین. مرداری گدارو کا بنداتا دودھ پدا وشی صوتی شما گوشداریں بلے صوتے نیمگا روگا پیشتر شمارا بگوشاں کے مرچگی میں سرحالنت مرچگی میں بن گپیں کہ انسانی چاگردی زند تھا انسان فکر کنگے یا انسان جیڑگو مارگے وڑو پے میں آئیے چی قدر آئیے زند و زندبان سرا اثر انداز بود کا بزہام رنگا مگوشیں کہ یک انسان یہ چاگردی زند تہا آئیے فکر کنگے یا آئیے سوچ کنگے یا مر رہبند کے استی وڑو پیم کے استی آئیے چاگردی اروچگی زندے سرا چڑولی اثری دورداں او مردم چرنگیں فکر و خیالو و سوچان چی وطارا دور بداریت او مردم چڑولا وتی فکرارا وتی سوچارا وتی جیڑگ رہا بندارا چا منفی بدلا مثبت و پازیٹیو بکنتے دانکہ آئیے کرد جوانی وڑیا دیما اتک بکنا پرچا گوشند کے کرد انسان فکر و خیال یا انسان سوچ بروردے انسان ہمارنگی چیز کی جیڑی انسان ہمارنگی سوچ کے وتی ذہن و دماغ جاگا دا گڑا آئیے کرد و حمل ہمارنگو دروشما دیما کہاں پمیاتر گوشند کہ انسان سوچ یا انسان جیڑگو فکر کنگے وڑو رہبند کے ہستیں مثبت بوگ لوٹی پازیٹیو بوگ لوٹی دانکہ انسان وتی کردانی آندھی کا وطارا جوانی دروشمیا چارے تو دیست بکھاں گپا گونڈداریں وشی صوتی ما شما گوشداریں صحبہ سارتیں موسم ہمراہیہ امید کشیں کہ شمارا دوست.
من درد بہشتیں آستا ہر روز سوچاں من درد بہشتیں آستا ہر روز سوچاں ہر روز سوچاں ریڈیو پاکستان تربت توار میڈیم و 584 کلو ارد سرا پروگرام شنگو تالا ننتی کلکشان پروگرام ہمراہیا منوش میں بیلی مہمان دارو ہمرا اکبر میاں مرداری گجدارو کا انسان بنداتی رنگا گشنت کے کرد و حمل گوہائیے فکر و حیالام بندوقاں انسان سوچ بنداتی رنگا کے ہما پیم جوڑ بیت گڑا گیشتریں رنگا انسان وتی فکر و حیال یا چوتی سوچگے اما رہبندے اصابہ وتی کرد و حملاں دیما کاری پمی آترا گشنت کے انسان سوچارا دائما مثبت بوگ لوٹیت تچک بوگ لوٹیت راست بوگ لوٹیت دان کے آئیے کرد و حمل جوانی رنگ یا جوانی دروشمیا دیما حد بکنا چونہا انسان وحدی کے مثبت سوچیت یا مثبتیوں تچکیوں راستیں پکراں وتی ذہن و دماغا کے جاگا داں تا ہائیے کردم جوانی رنگیا دیما آہگا بندات بنتیں اور وحدی کے مردم نگیٹیو سوچیت یا نگیٹیو یا ردیں رہبندے اما چار گزارے یا فکر و حیالے ردی رہبندہ وتی ذہن و دماغا جاگا دا تا آئیے دلا ارکس عرابی تا آئیے کرد و حمل ہم اما رنگا دیما کہاں کہ مردم گیشتری مردم آنا پسند نہ کنا اب بنداتی رنگا انسان آرا وتی سوچارا مثبت جوڑ کنگی ہیں ہر چیزیں تاکو پہنا چارگ لوٹاں او اگما چاگردی اوالا کمو کا ہنگا گستا تیر سائیکلوجیکل اوالا بچارے تا گیشتری ماہرین و زانتکار و قواسانی گوشگا بیشیں کہ انسان اما رنگا کے چارو بچارہ بندات کا یا فکر و حیال کنگو جیڑگو مارگا کے بندات کا یہاں لفظاں گشاں کہ انسان اما رنگیں کہ سوچ وتی ذہن و دماغا جاگا دا گڑا انسان کرد و حمل ہم کم کما ہما پیما دیما آہان بنتی بزاں انسان شخصیت انسان کرد انسان حمل گوں آئیے سوچا بندو کا اگر یک مردمی ہمیں بجیڑیت کہ من مثال حبرہ من حراب مردمیاں اور من کردنی مائی دنیا سر بوجاں اور مردم منا پسند نہ کنا وادی کہ آئیے ای رنگی نگیٹیو منفی فکر و حیال سوچ کم کم ماں آئیے شخصیتا آئیے سوچے اما پوشاکا اپر کنان کا بزا انسان ہما پیم کے سوچیت ہما پیم کے جیڑیت ہما پیم کے ماریت گڑا انسان کم کم شخصیت انسان کرد انسان عمل آئیے سوچے مطابقہ جوڑ بوان با وہ انسان ہما پیمے کے فکر و عیال وتی ذہنہ جاگا دا او انسان وطارہ ہما پیم مارگا بندات کنتی
او انسان اما پیم کے مارگا وتر بندات کنتی گڑا آ چاگردی اوالہا آ معاشرتی اوالہا وتر ہما رنگی انسانی پیل کان وتارا ہما رنگی ردی انسانی ماری تو وتارا شوکن پمی آترا گوشن کہ ایچ انسان چاہے ایچ انسانا کم تر نہیں ہر انسان ہر شخص اللہ پاک گرام بہائیں شاہکار نعمتی او ہر انسان اتہا ہر شخص اتہا اللہ پاکا گرام بہائیں صلاحیت ماں کتگاں گرام بہائیں لیاقت و قابلیت ماں کتگاں گوڑا آر انسان کی جہد بکاں گوڑا حلما آوتی واہگو مرادانی منزلہ اور وطارہ بار تو سرکت کنتی بلے بنداتی رنگا انسان سوچ مثبت بوگ لوٹی انسان آرا جہل برس چستویر درس چارگو مارگ لوٹا اسیہمی ابرش کے زانتکار و قواس گشاں کہ انسان ذہن انسان دماغ اللہ پاک یک مزنی شاہکاریں یک آزائی کے اللہ پاک جوڑ کتا بلے ما اشیارہ یک کچردانی کتا وتی ذہنارا وتی دماغ آرا ما یک کچردان کتا کچردان پمی آتر گشگاں یا گندو لمٹ جا پمی آتر گشگاں کہ یار پیمی مارگو جیڑگی بھی یار پیمی سوچی بھی یار پیمی فکری بھی گڑا ماں کاریں وہ وتی دل و دماغ وتی ذہن تہا جاگئی دیں علمی انت کے مردم وتی ذہن وتی دماغ در و دروازگاں پچ مکاں بلکہ پا مثبتیں حیالو لیکاں پچی بکاں اوپر ردیں و منفییں حیالو لیکاں مردم وتی ذہن در و دروازگاں بند بکاں ذہن یا دماغ اللہ پاک یک شاہکاریں نعمتی او اشیے پہازگ بہتری رہبند ہمیشہ کہ معاشیارہ یک کچردان جوڑ مکنے ہر کس کے میں دماغ تہا ارچی ردیں و منفییں گپو ابر کے ماں کا مانا ایکسپٹ کنے ماہانا وتی میموری تہا ایر کنے ایر رنگیں ایچ مطلب وتی ذہن یا دماغ در و دروازہ پچ کنگی نیا یہ شاہکار نعمتی یہ کچردانی نئی کہ یہ تہا مردم ار پیمی چیز مان بکنتیں بلے استیں دور زمانگا مردما وتی ذہن وتی دماغ در و دروازہ پچ کتگا وہ ہمیں سببیں ایک کہ ما وطار چاریں دنیا ہچاریں ورکسارا وتی رنگا گشیں کہ ما آگاں حرامیں گوڑا دنیا ہم حرامیں آپ نظر ایک دارو کان گپ باز بوتا دگی یک کو وشیں صوتی ما شما گوشداریں و پدا میں گو شما گپ پتران ام دیم ترا بنتے و ہمیں رنگا شمع اگا میسیجی کہ مارا سر بوتا گڑا حلما ہایا ہم ماوتی پروگرام تہا ہوار گی جگے جوہدا کنے دانک شمع بالا دو وشنود بوت بکا وشن صوتی ما شما گوجداریں وشتواریں استاد عبدالعزیز بلوچ وشین توارا پدا گپتانا دیما بریں شمع حد کگیں میسجانی ہوار گی جگے جوہدا کریں Manina
ریڈیو پاکستان تربت توار میڈیم و 584 کلو ہرز سارا پروگرام شنگو تالا نیند کلکشان پروگرام میں ہمراہ منش میں بیلی مہمان دارو ہمراہ اکبر میاں کلہو پیغام مارا راہی کتا چا تربت کیچا عزیز ڈولی گشی کیچا ملائی بازارا مشمارا یاد کنگاؤں سلام سربکاں درستی گویداروں کا باقی جاپانا او اندگا گویداروں کا گشی کے نور خان صوتی پرکان صوتی علامہ پرکنا تئی گوشانی نادر کنا عزیز ڈولی مہر بخشاک دوزدارہ گویدارگے لک منت وارا گل باتیں شات باتیں زند مراداں زندے بہارام باتیں بانک نازش بلوچی ذکر اچے کلاہو پیغامی پشت کپتگا دیران سربوگے سببا آگوشی باز دین پد توار گوشاں کپ گوشی واحد شر انسان ضمیر آئیے وقت کردار پادار بیتے دیمتر نبشت کن کے لاہتے درد لاہتی انسان و پدا لاہتی کول انچیں بند کہ آ انسانا پمدام آترا آموش کنا سلامت باتیں بانک نازش بلوچ مہر بخشاگے لک منت وارا شات باتیں گل باتیں زندے مراداں زندے بہارام باتیں انور بلوچ ایرون کی مارا کلہو پیغام رائی کا گشید کے ار امک مردمے امک انسان مارک چارہ گو فکر و سوچ کنگے حمل کنگے یکی دہمی اچی باز جدا بنتے بزاں ہر مرد میں فکر و خیال کنگے وڑو پیم چی یکی دہمی مردمہ جتا وگستا بنتے ارکس دنیا وتی داوا چاری تمہاری لاہتے مرد میں مارک چارگے دا و پیم گشید کے کمکا نگیٹیو بیت او لاہتے مرد میں پازیٹیو بھی بزا مثبت بھی او آر ہما مرد میں کے سوچ نگیٹیو بھی بیت گڑا یہ دلا سرجمیں دنیا حرابیں پرچکے آ دنیا وتی دابا وتی چمان چاری بلے مرد میں سوچ مرد میں فکر کنگے وڑ پیم کے مثبت و پازیٹیو بھی گڑا یہ دلاموں کے انسان شریں دنیا زیبائیں او امی مردم ارواحدہ پدہمی مرد میں کمکو مددتا ساڑی با پرچکے تئی عمل کنگا تئی سوچ باز اثر تئی عمل کنک تی سوچا باز اثر مند کنتے انور ایروں کی زیبائیں لفظانی نوشت کنک پروگرام کلکشان دوزدار گوجدارگے لک منت واراں امید کشیں کہ امیرنگا وتی مہراں پما راہی کنے دراج بریں کلہو پیغامی میں دوستی گوجدارو گلزمین دشتیا مارا نبشتہ کتا یہ وحدہ مارا گوجدار کا نائم بلے پدا ہم وتی مہراں پما درشان کنگائیں ما ایرنگی گلیں گوجدارو کنی لک منت وارا انور بروچ ایروں کی ام یہ وحدہ مارا گوجدار کا نائم لائب گوجدار کا نائم براہ راست گوجدار کا نائم بلے پدا ہم آیا وتی مہر درشان کتا کلہو پیغام رنگ و دروشما علامہ شما مارا گوجدارے چمے یوٹیوب چینل ذریعہ گلزمین دشتی نبشتہ کند کے بنی آدم زندمانی تہا آئیے جیڑگو مارگے ارزش تو بستار آگوشی اگام ما بنی آدم گوستاں کا چمشانک بدیں بچاریں تما گندیں کہ بنی آدم گاران تہا زند گوازیں نگا بوتا گشید کے آئیے درستیں کار بوج غالباً نبشتہ کتا بوجو سنگے بوتگاں بنی آدم اشرف المخلوقیات پرچا گوشک بوتک امی سوچے بنیادہ کہ آ جیڑے تو مارت کنتے بالکل راست گوشے دیم طرح نوشت کند کہ امی پیما واحد گوزان بیت گوڑا بنی آدم ام جیڑان کند سوچ کنان کند آم مدام وتی آسودگی رندا بیت کہ کجام کار آئیے واسطہ آسودگی ودی بکام پیدا بکام گوشید دیم طرح نوشت کند تو گوشید کہ آم مارید کہ امی سلاح کے منا پا شکارا گونند آ سنگے گا جلدی پرشاں گوڑا جیڑیت فکر کند امی جیڑگے تہا کجام منا سنگا چا شرطرین چیزی دست بکپی امی سوچ آیا آہنے شوہازا مدد کا وادی کے آہن آئی دستا کپی گوڑا انی شکار کنک پرایا آسان و ارزان جوڑ بھی دیمترا گلدمین دشتی نوشت کند کہ نیا گیشتر جیڑگو مارگا لگی امیچو سوچان کند جیڑان کند تا یہ فکر امیچو مزن بوان بیت واوتی واسطہ آسانی و آسراتی پیدا کنان بھی انچو جیڑان سوچ و فکر کنان کنانا انسان وط
وطارہ عروجہ کاری تو سرکاں دیمترا نوشتکند کے انسان اما وحدہ گارانی تہا کہ وتگ ام آئیے مچگے تہا بازیں جست و سوالے ترگا وتگ کوہنے گارانی تہا ہم انچیں عکس گندگ وتگا کہ آ انسان جیڑگا فکر کنگا آ جست سوال کنگا آہاں جست سوال گو انسانا کتگا آگشید کے ای روچی پرچہ کے امک صحب کے درکیت و شپا برکت بھی تو ای برکت بھی کجا روت زمین چیرا روت یا کہ زمین تہا رو دیمتر نشتکند کے دیگہ بازیں جست بنتے کہ آئیے مجگے تہا گشید کے ترنتے اما جستاں کے مردم بنی آدم و تارا ماڈرن دورا آور تگو سرکتگ کہ ای دور آئیے بزاں ای آرٹیفیشل انٹیلیجنس گشک بیتے گشیدتی کہ گشید کے ای دور آئیے بزاں آرٹیفیشل انٹیلیجنس دور گشک بیت ای ہم بنی آدم سوچے بدولتیں بالکل راست گشے دیم طرح گشید کے جیڑگو مارگے فکر کنگے اردش تو اہمیت سک بازیں امی جیڑگو مارگے بدولتیں کہ مرچی سفر آسانیں پیسرا یک ملکیا چ دومی ملکا سال ودی وتگاں انسان روگ آہگے پیسرا یک کلہ ہی روان دیے گا باریں چنچو واحد لگ تک نی یکیں سیکنڈ آنی تہا مردم کلا سربا دیمترا گل زمین دشتی نوشتکند کے بنی آدم زندمانی تہا آسودگی ودی کنگا جیڑگو مارگ بلائیں جیڑگو مارگ بلائیں دستی مانے آگاں ہرچ وڑیں ٹیکنالوجی کے درد کا یا کہ آسراتی گڑا ہمیں فکر و خیال بدولتیں بنی آدم فکر کنگے تہا پوتا آسراتی شوہازی گیں ہمیں جیڑگو مارگ بنی آدمہ روچ پروچ دیما برانا بنی آدم ہمچو جیڑان بیت آوتا دو ہمچو آسودگیو آسراتی ودی کنتی پوتی ذاتی آترا و دیم رویے نیمگا جنزان بیتیں آدیم ترنشکند کے اگاں بنی آدمہ فکر مکتیں روچ مروچی ام ما گارو جمبانی تہا زندگوازی نگاتیں او چو شگالانی پیما جنگلا کوہا پشکار شوہازا ویلتیں آباز دراج برنے شوقیں تو یک اسکرپٹی رنگا بازنگ اپ نبشتہ کتگ راہی کتگ گل زمین دشتی دائم سلامت باتیں گل باتیں زندے مراداں زندے بہاراں باتیں امرداری کنگے وتی مہرانی درشان کنگے و گپڑے واحد تو کشتا مزنیں بلکہ مزنیں دراج بریں کلہ ہو پیغامے تو نوشتہ کتگ رائی کتا ماتے لک لک منت وارا کہ شما ای ادا مارا مہر بخشائے ای ادا گوما ہمرا دارے ای ادا مارا دوست دارے دائم سلامت باتیں دائم گل باتیں دائم شات باتیں گونتی کہولو ہم گنگلانی امرائیا دائم زیبا باتیں کردانی دنیا ہا وشی صوتی ما شما گوجداریں وشتواری نور خان بزنجوے وشین توارا پرماش کتگت عزیز ڈولی پرماش کنگائیں نورکن بزنجوے توارا وشین صوتی شوہاز کتگ نور خان بزنجوے وشین توارا اسورت ماہ کان رنگیں گم بروانا کمان رنگیں وشیں صوتی اسورت ماہ کان رنگیں نادریں اما بانگن گوہار واجہ براتانی نامہ کہ گوما ہمرا دارا مارا کلو پیغام رائی کنا کسانی ٹرانسمیٹر میٹر بی بی کے مزنی ٹرانسمیٹر آگوما ہمرا داریا اجبار یلا نکنا یہ کلیں گوجدارو کانی نامہ نادریں وشتواری نور خان بزنجوے وشین توار اسورت ماہ کان رنگیں گوں بروانا کمان رنگیں आसूरत माए का रंगे आसूरत माए का रंगे गुमरवाना कमा रंगे गुमरवाना कमा
ریڈیو پاکستان تربت توار نور خان بزنجوے وشین توار شما دلگوش کت ناکو مراد ساحر شوقیں شاہری شیرکن لفظانی شاہری شما دلگوش کت مراد ساحر وشین پربند نور خان بزنجوا مراد ساحر بازیں شوقیں پربند گشتگاں کہ بازیں پربندہان تہا ہوارا پرے آلہ گریں یارا کنائنت مندردانی شریدارا کنائنت ای ہم صوت باز وشیں زیبنا کی رنگیا نور خان بزنجوا گشتہ او ای صوت ہم زیبنا کی رنگیا نور خان بزنجوا گشتہ گلیں گجدارو کانی کلہ ہو پیغاما ہوار گیجیں او پدا وشیں صوتی دیگیش میں گوشانی نادر کنے کے جوہدہ کنے نثار عبداللہ سنگانی سر چاشی بازارہ ای وحدہ مارا گوش درگائے نثار عبداللہ تے مہرانی رائے کنے گے لک منت وارہ گوشی السلام علیکم میں قابل احترام اکبر میاں دائم سلامت باتیں ماں مراگشا دل گوشاں اللہ پاک شمارا وش جوڑو سلامت بکا گوشی امن و سلامتی بیاری پچاگردہ انسان پا اثراتیا زندگی گجداروں کا پرمہرین سلام سربکا گجداروں کا پرمہرین سلام سربتا نثار عبداللہ سنگانی سر چاشی بازارہ تے مہر بخشاک دوزدارہ گجدارگے لک منت وارہ دائم سلامت باتیں گل باتیں شات باتیں زند مراداں زند بہارام باتیں شاری بلوچ تربتی ہم صحبے پرمہرین سلام مارا دیا گائیں شاری بلوچ تربتی سنگینی گوہار تئی ہم مہرانی رائی کنگے لک لک منت وارہ تو ہم دائم سلامت باتیں کلیں گجداروں کانی ہمرایا شما دائم گوما ہمراہ دارے مارا مہر بخشائے مارا دوزدارے مارا گوشدارے وہ پدا واحد کشے کلا ہو پیغام ہمرائی کنے ای شمے اما گرام بہائیں مہرہ کہ ما شمے ای مہرانی وامداری امید کشیں کہ شما دائم امرنگا وتی مہراں اچمارا گسر نکنے اچمارا دور نکنے بلکہ امیرنگا وتی مہراں گوما بندو کو ہم گرنچ کنے مہر بخشاک دوزدار گجدارگے شمے لک لک منت واراں دیگه کوشیں صوتی ما شما گوجداریں دانکہ شمے بالاد وشنوت بود بکاں وش تواریں اللہ بخش تم پیے توارا شمے گوشانی نادر کنا امید کشاں کہ الوش تم پیے ای وشیں توار شمارا دوست مرداری گجدارو کا واحد الاسی نیمگا سربوگائن تیک دو کلہ پیغام مارا سربوتگا نثار میجر جتوی چا کیچا مارا یاد کنگائیں نثار میجر جتوی گشید کے نادان ہمائند کے پا بیسیتی واہگانی نزارگا سرگردانی امی واہگانی جوہلان کیا نز قر تک تیوگی زن پا بیاسریں وشیانی ودار اگوازینی تاکہ سری پا داکہ سری جہاں لگا بکپی گڑا پارگی جنت گشید کے دریگتی او صد دریگتی سلامت باتیں میں دوستیں گجدارو نثار میجر جتوی یہ چکیچا یاد کرنے کے مہر بخشاک دوزدار گجدارگے تی لک لک
منت وارن دائم سلامت باتیں گل باتیں شات باتیں زند مراداں زند بہارام باتیں چا دشت کوڈان ہمارا یاد کاں گوہرام پکیر جان دشتی گشید کے سلام سر بکاں عبدالباقی جاپانا سلام برسی کلیں گوجداروں کا بانک گوہاراں واجہیں براتانا ریڈیو پاکستان تربت کلیں کارندہانا دیمترا گشید کے پروگرام کلکشان وجہ اکبر میاں صاحب تی پروگرام مارا باز وش بیت بعض دوست بیت اللہ شمار دائم سلامت بکاں گوہرام دشتی چدشت کوڈا گوہرام پکیر جان دشتی چدشت کوڈانا تی مہر بخشاک دوزدار گوجدار کے لک لک منت وارا دائم سلامت باتیں گل باتیں شات باتیں زند مراداں زند بہارام باتیں مرداریں گوجداروں کا پروگرام کلکشان وتی گڈی سیم سران سربو گائیں مناہ بدیے موہ چباندت کی پروگرامہ اللہ گنجی رحمتانی باہو